ما شہید عرفان ءِ ماتاں، ما کلیں شہیدانی ماتاں، کلیں بلوچستان ءِ شہیدانی ماتاں۔ سوریں سلام پیشیں کلیں شہیداں۔ او منی نرمزاریں بچاں، کوہیگاں، بلوچستان ئیگاں، ہزار سلام پیشیں۔ نوں اے تحریکانی تہا چو بوتا، اے چیز استاں، اے جنگ جیڑہ استاں تو است بنت۔ اے بچ کہ منی استاں انگہ بنت، انگہ منا بچ ہست۔ او بوتگاں، کجا اے بوتگاں، اے جنگ جیڑہ، اے چیں بوتگاں، کجامانی لاش نہ داتا؟ آئی ءِ نزوری و کمزوری ءَ ہمیدا شما بچارے کہ دزے نزوریں، من لاشا نہ دئیں، شمارا دیگ ءَ ہاں نہ دئیں، شمارا پیشی ہوں نہ داری۔ من اے چیزا ہچ نزور نہ ہاں۔ من نزور نہ ہاں، من کمزور نہ ہاں، ہچ من سرما نہ وارتاں، پریشان نہ ہاں۔ ضرور آئی ءِ توکا یا دزی ہست انت۔ من اے چیزا ہچ وڑا باور کنگا نہ آں کہ اشتیجی پیش داشتا، دو پیش داشتا کہ دو قبر پیش داشتا کہ شہید عرفان ءِ و شہید نورخان ءِ قبراں۔ منا اے چیز ہچ آئی ءَ نہ لگگائیں، من اے چیزا آئی ءَ ہچ باور کنگا نہ کنی۔ آ دزیں، نزوریں، کمزوریں۔ آ دزیں، آ کمزوریں، نزوریں۔ نوں آ نزاناں چون بکن، دزا چون زور استیں۔ دزا زور نیستیں۔ نوں ایشی ءِ نزوری ءَ ہمیدا شما بچارے۔ اے چیز ءِ واسطہ ہم من نہ نندیں، من کمزور اوں نہ ہاں، من ہچ وڑا من کمزور نہ ہاں، ہچ من ایشی ءِ ترس نیستیں۔ او انگہ عرفان ءَ کہ پہ گلزمین ءَ وتی جان سر ساہ قربان کتا، من آئی ءِ ماتاں، شہید عرفان ءِ من قربان کتا۔ آئی ءِ منی بچانوں قربان کتا، آئی ءِ براتانوں قربان کتا، کلیں بلوچستان ءِ غیرت والہاں قربان کتا۔ او پہ وتی غیرت ءِ، پہ وتی حق ءِ سرا، پہ وتی لج ءِ سرا درستان قربان کتا۔ منوں آہانی ماتاں، منوں وتی سر جان ساہ قربان کتا۔ ہچ وڑا منا ترس نیست، منا نہ ترسی۔ ما اے دز ءِ لونڈو ءِ پنجابی ءِ دیما نزور نہ ہاں و آئی ءِ دزیں دلارانی دیما و سلنڈر والانیگا ہچ وڑا من نزور نہ ہاں۔ من انگہ تیاراں، آئی ءِ دیما اوشتاتگاں۔ انگہ من اوشتاتگاں۔ پدا دومی پرا ہزار سلام منی جوانیں بچان کوہیگاں۔ ہزار سلام منی بچان نرمزاریناں۔ انگہ منا بچ است۔ من نزور نہ ہاں۔ ہچ وڑا من نزور نہ ہاں۔ چہ منی سر ءِ یکیں مود ءِ ٹال استیں، من نزور نہ ہاں۔ ہچ وڑا من وتی، منی دل ہچ وڑا وتی نزوری ءَ نہ منگا ایں۔ اے شہید عرفان ءِ مات ءَ من گپا ہاں۔ او پدا آ گوشی، ما شہید عرفان ءِ گوں شہید نورخان ءِ سرا ٹیریا لکگا من نیلیں کہ، ما نیلیں کہ شما شہیدی نامے لکیں۔ چک چک ءِ دپائیں، مزن، پیرین، کسان، سجیں کلیں جہان ءِ دپائیں شہید عرفان، شہید نورخان۔ و آئی ءَ یا مزنی یا شانے رستا، آ نمیران یا زندگیں۔ زندگاں شہید عرفان، شہید نورخان، کلیں شہید۔ نوں آ گوشی من نیلینی، گڑا ہمیدا شما بچارے آئی ءِ توکا یہ نزوری ہستیں کہ ہمے گپ ءِ ودواس انت کہ شما آئی ءَ شہیدی ءِ نام ءَ گوشے۔ نوں کلیں جہانے کہ گوشگائیں، گونڈین، مزنین، پیرین، کسانین، ننو۔ او ما ہنگا ڈڈاں، او ہنگا مئی گپا دیما برین، او عرفان ءِ لوگ ءِ مردم چہ ما، چہ مزن، چہ کسان، چہ ننوک، چہ ہر چیز آ ہنگا ڈڈیں۔ درست آئی ءَ ڈڈاں۔ و آئی ءِ ودواس و کچینگا ہچبر در نہ کناں و ہچبریں روچاں من در نہ کئیں۔ من شہید عرفان ءِ ماتاں۔